سارے دا ذوق ہووے تاں ٹھر تے ذوق نال میاں۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، رضي الله عنهم ورضوا عنه، صدق الله العظيم۔ ݙٹھے وکھرے رنگ تقدیر دے ڳن، رلے وسدے انجو انج تھی ڳئے۔ اڄݨ زخم جدائی دے ساوے ہن، اتوں میݙک آن تے رنج تھی ڳئے۔ محمد ابرار کنوں پہلے، محمد ابرار دا غالباً سوتر ہا، پہلے او نوجوان او فوت تھئے، پہلے او فوت تھئے، اڄݨ او غم ودے ہن، ول محمد ابرار رب کوں، اے رب دی توجہ ہے سارے۔ اے آزمائش ہے میرے سوہݨے رب دی۔ دلی دعا ہے اللہ تعالیٰ محمد ابرار تے ݙوجھے دا ناں کیا ہے جام صاحب؟ ݙوجھا پہلے فوت تھئے۔ محمد طارق، محمد طارق، اللہ انہیں ݙوہیں دی قبر کوں روشن تے منور فرماوے۔ سارے آکھو چا آمین۔ ݙٹھے وکھرے رنگ تقدیر دے ڳن، رلے وسدے انجو انج تھی ڳئے۔ اڄݨ زخم جدائی دے ساوے ہن، اتوں بے ݙکھ آن تے رنج تھی ڳئے۔ روندے سکیا پاݨی اکھیاں دا، تے ٻہوں دور ہجر دا پندھ تھی ڳئے۔ جد اکرم مر پتر ونڄن، اوندا مونجھ چ پیلا رنگ تھی ڳئے۔ افضل ہے کونین میں گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ ایک پل کی تھی حکومت یزید کی، صدیاں حسین کی، زمانہ حسین کا۔ ایویں ہے یا کائنا؟ سارا زمانہ میرے حسین دا ہے۔ ایویں دین کوں پیار نہیں کوئی کر سڳدا، جیویں دین کوں پیار حسین کیتے۔ پتر جوان علی اکبر جیکوں کھڑ ہار سنگار حسین کیتے۔ چاچے رشید نے ہک پتر قربان کیتے، حسین نے اپݨی ساری اولاد قربان کر۔ چاچے رشید کولوں پچھو اوندے نال کیا گزردی پئی ہے، اوندی گھر والی کولوں پچھو اوندے نال کیا گزردی پئی ہے۔ او حسین کولوں ونڄ کے پچھو جئیں سارا کنبہ قربان کر چھوڑے۔ ایویں دین کوں پیار نہیں کوئی کر سڳدا، جیویں دین کوں پیار حسین کیتے۔ پتر جوان علی اکبر جیکوں کھڑ ہار سنگار حسین کیتے۔ اوں سنڄ بر کربل جنگل کوں آ باغ بہار حسین کیتے۔ لڳا ڳل معصوم تے تیر ریشم، ایجھا ونڄ وپار حسین کیتے۔ حسین دا ذکر چنڳا لڳدا پئے؟ ہک واری ݙو ہتھ بلند کر ݙے کوئی، سبحان اللہ۔ کل تساں محمد یوسف صاحب دے والد صاحب دی قل خوانی دے اتے صدیق اکبر دا ذکر سݨیا وے۔ صدیق دا ناں جیکوں چنڳا لڳا ہووے۔ سبحان اللہ۔ صدیق اکبر دا ذکر تساں سݨیے، یقیناً تہاݙا ہاں ٹھریا ہوسی۔ میݙی وجہ توں ہاں نہ ٹھریا ہوسی، جو میں صدیق دا ذکر کیتے، او صدیق دی وجہ توں ہاں ٹھریا ہوسی۔ نبی پاک نے انہاں ہی صحابہ دے بارے، بلکہ اللہ رب العزت نے سوہݨے قرآن دے اندر انہاں ہی صحابہ دے بارے ارشاد فرمائے، فرمایا، رضی اللہ عنہم ورضوا عنہ، میݙے محمد دے غلام او ہن، میݙے نبی دے غلام او ہن صحابہ، انہیں کوں شان کیا عطا کیتے، انہیں کوں مقام کیا عطا کیتے۔ آکھو ہر صحابی، نبی دا ہر صحابی جنتی، نبی دا ہر صحابی، ہر صحابی ہے نبی، آکھو جنتی، جنتی۔ لکھاں سلام ہوون امیر اہل سنت محمد الیاس عطار قادری رضوی دے اتے، جنہاں نے نعرہ مارے، ہر صحابی ہے نبی، آکھو جنتی، جنتی۔ ذرا شک کریسی نا، صحابہ، ہر صحابی نبی، ہر صحابی جنتی ہے۔ اللہ نے انہیں کوں رضا دی سند عطا کیتی ہے۔ قرآن دے اندر، میں آپ نہیں پیا آہدا کہ میں، رضی اللہ عنہم ورضوا عنہ، میݙے تے محمد دے غلام، میݙے محمد دے صحابہ، اے او ہن، میں رب نے انہیں کوں او شان عطا کیتے، او مقام عطا کیتے، انہیں کوں رضا دی سند عطا کیتی ہے۔ میں رب انہیں تے راضی ہاں تے میں رب دے اتے راضی ہاں۔ صحابہ دا ذکر چنڳا لڳدا پئے؟ ول سینے تے زور لا تے آکھو سبحان اللہ۔ خدا دی قسم ہے، تساں آہدے وے مولوی صاحب ولا ولا آہدے سبحان اللہ آکھو۔ اساں تاں کوئی نعرہ پکویندے ودوں، قبر دے اندر جیڑھے ویلے ویسوں نا، قبر دے اندر جیڑھے ویلے رکھیندن مردے کوں، فرشتہ سوال کریندے، من ربک، تیرا رب کون ہے؟ اساں آکھسوں سبحان اللہ۔ کیا آکھسوں اساں؟ سارے آکھو، جنہاں کوں رب نے زبان ݙتی ہے۔ اساں آکھسوں سبحان اللہ۔ اچھا، قبر دے اندر پہلا جیڑھا سوال ہے نا، من ربک، تیرا رب کون ہے؟ جیڑھا منݨ والا ہے نا رب کوں، او آکھسی ربی اللہ، میرا رب کون ہے؟ اللہ ہے۔ آکھو چا ربی اللہ۔ اے عربی اچ تاں آکھݨا پوسی، ٻیٹھے ہن، پچھو انہیں کول، عربی اچ جواب ݙیوݨا پوسی، بھاویں تہاکوں عربی نہیں آندی، اتھاں آ ویسی۔ من ربک، تیرا رب کون ہے؟ آکھسی ربی اللہ، میرا رب اللہ ہے۔ ݙوجھا سوال تھیسی، اوئے رب کوں منݨ والے تاں ڈھیر ہن، ما دینک، اے ݙسا توں کیڑھے دین نال تعلق رکھدا؟ جے منݨ والا ہوسی، او آکھسی دینی الاسلام۔ دہراؤ چا، دینی الاسلام، میرا دین اسلام ہے۔ اسلام، او آکھسن، فرشتے آکھسن، اسلام کوں منݨ والے ڈھیر ہن، جیڑھے اسلام کوں منیندن۔ آخری سوال ہے، ہݨ چاہیدا اے ہے، پہلا اوں جواب ݙتے، من ربک، اوں جواب ݙتے، ربی اللہ۔ چاہیدا اے ہے فرشتے اوکوں چھوڑ ݙیون، سمھا ݙیون۔ او آکھسن، نہ، رب کوں منݨ والے ڈھیر ہن، اے ݙسا تیرے دین نال کیا تعلق ہے، کیڑھے دین نال تعلق ہے؟ او جواب ݙے ہی ݙیوے، دینی الاسلام، میرا دین اسلام ہے۔ ہݨ فرشتے کوں چاہیدا ہے اوکوں چھوڑ ݙیون، کیونکہ دین کوں، اسلام کوں دین منݨ والے ڈھیر ہن۔ ایں آخری سوال دے اتے تیݙا چھٹکارا تھیسی۔ ہائے، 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 سبحان اللہ۔ آخری سوال دا تیں جواب ݙے ݙتا، توں اتھی کامیاب ہیں، اتھی کامیاب۔ من نبیک، دنیا دے اتے میݙے آقا تشریف گھن آسن۔ ایویں حضور دا چہرہ سامݨے ہوسی۔ آکھسن، من نبیک، دنیا تے ایں دے بارے، ایں محمد دے بارے کیا آہدا ہاویں؟ قبلہ میرے قریب ٻیٹھے، اللہ انہاں کوں سکھی صحت ݙیوے۔ قبلہ استاد صاحب دے بیٹے دا ایکسیڈنٹ تھئے، اللہ تعالیٰ انہاں کوں تندرستی والی لمبی عمر عطا فرماوے۔ آکھسن، من نبیک، ایں سوہݨے دے بارے کیا آہدا ہاویں دنیا دے اندر؟ ایہو سوال تھیسی۔ اے عالم دین ٻیٹھے۔ حضور قبلہ قاری محمد ناظم چشتی صاحب، اتھاں کیا آکھسو؟ اساں آہدے ہاسے مسیت وچ ٻہہ تے، ہوٹلیں تے ٻہہ تے، نبی کوں تاں دیوار دے پچھوں دا پتہ کائنا۔ ہائے، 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 ہائے۔ نبی کوں تے فلاں چیز دا پتہ کائنا، فلاں چیز دا پتہ کائنا۔ کوئی عالم شام کوں کتاب کھول تے ٻہندے، او عیب ڳولݨ دی کوشش کریندے جو کوئی عیب لبھ پوے، سویرے میں بیان کراں اپݨے جماعتیں دے اندر، اپݨی قوم دے اندر۔ لیکن سنی علماء کوں لکھاں سلام ہوون۔ ٻولو چا، تساں ٻولو چا۔ لکھاں سلام ہوون۔ کتاب کھول تے، بلکہ اللہ نے سارا قرآن، الحمد دی الف کنوں گھن کے والناس دی سین تک سارا قرآن محمد دی شان وچ نازل فرما۔ سنی عالم دین جنہاں نے کتاب